ከመይ ያለኹም እዝገበርኩም ተዓዘብትና እንኳዕ ብድሓን መፃኹም ከምዚ ንከታተሎ ዘለና ሎሚ ናይ መወዳእታ ናይ ሳልሳይ መድረኽ ውድድር ሽንግሮ ኣካዳሚ ና ክነካይድ ኣብዚ ውድድር ብኩሉ ዓይነት ማለት እዩ ብሰለስቲኡ ብደርፊ ምልከት ያቶ መሳርሒ ሙዚቃ ትልሂት እዮም ክወዳደሩ ቀኒኦም ካብዞም ኩሎም ድማ በዚ ሎም መዓልቲ ዝካየድ ውድድር ናይ መወዳእታ ፍርዲ ክንህብ ኢና መደብና ጀሚሩ ክሳብ ዘዛዝም ምሳና ክፀንሑ ብክብሪ ይዕድም ዝመፀና ተወዳዳሪ ኢብራሂም መሓመድ ዓሊ ናይ ድምፃዊ ሓመድ ዑስማን መዋደሪ ደርፊ ካሊታና ዘርእስታ ብቋንቋ ትግረ ካብ ዞባ ጋሽባርካ ትረሳንትልኒ انتي من دت بيلا ليبيك فولي كالا ايتي بلا خيزران شامنا لبتر بلا ترزعني تيلني انا كفو صابر وليبيك فوتليني انا كفو صابر وليبيك فوتليني اللي صابر من بعد امني بيني اي حد كغراي للذي بيتكفيني يا كردي بسات وي عز وحديني ترسعني تلني اللي بيلحن هم نيور عم تلمكم دلام እዚ ናይ ትግረ ህርመት ስለ ዝኾነ ብዙሕ ዘጋግ እውን ስለ ዘይብሉ ከተኣቱ ከለኻ ሓንሳብ ሓንሳብ ምስቲ ናይቲ ቴምፖ ወይ ከዓ ትኸበሮ ዘይምስናይ ኣርኢኻና ነርካ ማለት እዩ ንገዛእ ርስብቲ ደርፊ ክተኣቱ ከለኻ ኣቀዲምካ ኣቀዲምካ ኢኻ ክትኣቱ ፀኒዕኻ ስለዚ ልክ ኣብቲ ህርመት ክሰጥም ክኽእል ኣሎ እቲ ኣገዳሲ ካልእ ክፋል ናይቲ ደርፊ ከዓ ድምፅኻ ክትቋፃፀሮ ክትክእል ኣለካ ድምፅኻ ብርቱዕ እዩ ሓያል እዩ ዝኾነ ደርፊ ናይ ትግረ ክደርፍ ይኽእል እዩ ግን ክትቋፃፀሮ ኣለካ ለዛ ብዘለዎ ኣገባብ ክተውፅኦ ኣለካ ምክንያቱ ሰማዕ ከዓ ምንቲ ፅቡቅ ገይሩ ክከታተለካ መልእኽቲ ክቕበሎን ማለት እዩ ዝቕፅል ተወዳዳሪ ሳሙኤል ዘርእዝጊ ናይ ድምፃዊ ዑስማን ዓብድራሒም ሰሚቴ ይነብራለኹ
ሓደ እቲ ጽቡቕ ነገር ኣቦትኡ ከሎ ካብ መጀመርያ ክጅምር ከለኻ ኩሉ ዘለካ እንድሕሪ ሂብካ ኣብቲ ቃጢያታት ማለት እዩ ድሓር ዝመጽእ ሓድሽ ነገር የለን። ስለዚ ክትቁጥብ ክትክእል ኣለካ። መጀመርያ ንእሽተይ ፈይ ተብል፣ ድሕሪኡ ቁርብ ዕዘዝ ተብላ መልሽካ እናበርታዓካዮ፣ ሕጂ እቲ ሰሓብነቱ እንዳበለፀ ይኸይድ ማለት እዩ። ዝመፀና ተዋዳራይ ካልድ ዑስማን ናይ ድምፃዊ መሓመድ ወርድ እሽቲ ገልቢ ኩልዮም ትጀመሊ ኣቲ ንኪልመው ሰምሒኒ ውተውል ማተኽትሊ የሰምሐቡ ለስተጀሊ ማተኽጀሊ የሰምሐቡ ለስተጀሊ عطشتي قلبي وكل يوم تجملي عطيني كلمة وسامحيني وقولي عمر الزهور
المنى عمر الزهار عمر الغرام وعمر المنى أتمنى يوم تجمعنا أجلنا حبنا تبقى الأميرة والبديع قلبي أنا لا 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 ብርቱዕ ድምፂ ኣለካ ኣፍኮርስ ድምፅኻ ግን ድምፅና እንድሕር ዘይንቋፃፀሮ ኮይና እኮ ናብ ቆይቁ እዩ ዝቕየር ዝቋየቑ ሰብ ዶ ደረት ኣለዎ እዩ ብላዕለዋይ ኦክታብ ፀኒሑ ክልተ ታሕቲ ወሪዱ ድላዩ ተፃሪፉ እዩ ዝኸይድ ስለዚ ንዕና ከምኦም ክንከውን የብልና ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ድምፅና ክንቋፃፀሮ ክንክእል ኣለና ዝተረፈ እቲ ዝገበርካዮ ናይ ስቴጅ ምንቅስቓስ ትቀራርባ ገለ ፅቡቅ ዝቕፅል ተወዳዳራይ ኣቤል ግርማይ ናይ ድምፃዊ ተኸስተ ሰለሙን وحج أتينا
بحجي كنبل قتلنا كنتي منا السليك قتل አቀራርባ ሁሉ እቲ መረስካ ያደርፉን ጽቡቅ ከለሊ ዝኽእል ክፍትን ዝኽእል ደርፉ ኮይኑ ረኺበ ኣለኹ ኣብቲ ቴክኒካዊ ዝብቲ ምንቅስቃሳትካ ኣብ ክንዲ ንቕድሜትን ንድሕሪትን ንቕድሜትን ንድሕሪትን ጥራሕ ዝኸውን ፀጋም ካብ ብልዕ ተብል ነማን ካብ ብልዕ እንዳበልካ ብኸምኡ ዓይነት እቲ ኣብቲ ኣቀራርባ ክሕግዘካ ማለት እዩ። ብዝተረፈ ንፁር እዩ እቲ ደርፊ ንኣሽቱ ነገራት ኣለዋ ዘሰክፋኒ ክድይብ ከለኻን እንደገና ከዓ ክትወርድ ከለኻን ንኣሽቱ ጉድለታት ናይ ቅኒት ኣለዋ ኣዝየን ንኣሽቱ እየን ግን ነቲ ብምሉእ እቲ ደርፊ ክስታ ክገብረካ ስለ ዝኽእል እዚኣተን ክጠንቀቐለን ዝተርፈና ተወዳዳሪ ናይ ደርፊ መርሃዊ ክፍለ ገርግሽ ናይ ድምፃዊ ህብቲት ዘርእዝጊ እንካብ ሱራት ገርገሸሪ ረቐብ ሱራ ጃልት ጋምረሪ ውሬረግን መሸዋገረሪ ኣርበሻሽ ግን ኩንዳ ትብረሪ ሽንግር ወገነቲ ናየና መታድሪ ገሮብ ደላ ኣኽሮ ለበቀር በኽሪ ኩል ሸኽሊ በቐቐብ ሻንስትረው ስክትዊ ኣንኩ በኽላ ልጓምቑ ንትፊ የለ ንትዊ ሓከም ኢለ ባዓ ኢለበቀን ስውጅዊ ተበብ ኢለ ጉሽውሽ ሕልቢ ኣኽሪ ኩልዊ ባረላብረን ቂሪት ኩቶ መሲና በኽሩ ብረክሰን ግርጊት ደርብ ስምኻኽሩ ኣንክረኩን ኩሉ ሰትኩሻም ርሕሲ ጀረቢኹ ወርሻምሲ ተክለቢ ወርዘናር ወረቢ ሽኻርቲ ጀረቢነ ብነሪት ወንቲ ከማ ባሓርቲ ኩልዓይብሮም በኮል ይደንጎበ ሽኻርቲ ላሎየን ከልኻ ነኽል ኣኻ ላሎየውን ከልኻ ከለብሪ ከልሱራይሽብሪ ጨበረ ኩነተይቶለ ኩለበከር ከለብሪ ራይ መርሃዊ ብዘይ ዝኾነ ጌጋ ሪብካ ያኻታ ደርፊ ጣዕሚ ዘለዎ መገዲ እዚ ተሓፈሻዊ ኣብ ውሽጡ ኣቲኻ ናይ ምፍራስ ነገራት ኣሎ ኣብቲ ማእኸል ምናልባት እቲ ለውጥታት ንብሎ ሰሓብነት ንብሎ ነገራት እውን ቅሩብ ክፀባበቕ መኽኣለ ዝተፈላለየ ምኽንያት ክኸውን ይኽእል እዩ ንሕና በታ ብዚኣ መፂኻ ተቕርባ ዘለካ ዝሰማዕነየ ኢና ንዛርብ ማለት እዩ
حراي وردرنا بتلهيت كنتطلينا ردرنا نخنجمر زمتنا تواداري جاني الامين ببهيره خناما كاب زوبا غاش باركا كنت جاي وينا يا بدلا دودا مجنجونا مي خدا غامين كتكي ما كلاشين نورار باجي تي بالا سودا بكا كيلوما بكا كوبي سامير ترابو بنا ايش ما كالا Porque non o made basi yamuna nasino esino kokoba sanga kotina kodanga akeda kaite mena lele da kokoda kaite mena tudella puma kodemeno agare malik malema selu felanga unodita nano dibala sunna makaite mena unodita nano dibala kushita lagyan sugudala ankata kaite mena unodita nano dibala agare vajana lagogadala sunna makaite mena unodita nano dibala جاني الامين ناي بحكي صبوق ململ زخنه قومانا ناي اكالات علكا حيال ناي مسصا كئلتن لعل درجه ونن توننيها بطعم صحابي نغرات كام ساعتيو اتحجي نابتي حصرتات كام صنا خنزارم تخينا انتي مدغغا مالو مدغغا هذا تقاقما نشتج معوري كهونا لو زبزح قيزي ناب يمانا يوغن ناي مدرخ كيتكا امودا اتا دارقا بقزي مودا تا تقاقما يتواتا رسيحة يا بوين بينا خمس وعالت كي تسمو هاي الكامسلن نابا حانت قزي القليل كا حجي كوم زي كونسي بحساب اقديم كاز حساب كالو اتقاقما ناي مدرخ كهولي يدلي كالين تاي مسلكا تي اب قدماي كالاي سالساي مدرخ كنا كاتاتلكا يعني هنا تم اساسالن حدا عينتن كوينو ملسا يدلي زي صعبو توادرتي غجله حابن تسباي ببهيره تغرنيا بساي من عبرتي قبل معتمهتي بساي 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 نقص من قلبي عم حدس كيترا بعاد قام صنعات حقرا وشاملا ولا تقل لي بري حساس لتسورا الحدوت عم وفيرا الحدوت خصو وفيرا حدر ابغات خصم حادرا حدر ابغات خصم حادرا حدر حدرا خصم حادرا حدر حدرا خصم حادرا Melissa tu as ma Melissa Zahira tu as ma Melissa tu
ጉጅለ ሃበል ፅቡቅ ስራሕ ማለት ከብቲ ቅድሚ ሕጂ ተቐርቦ ዝነበርኩም ካብቲ ቀዳማይን ካልኣይን ብካሊእ ለውጢ ገይርኩም መፅእኹም ማለት እንታይ ግንቲ ለውጢ ከዓ ናብ ማቶት ዘደህበ ኮይኑ እቲ ዝበዝሐ እቲ ምንቅስቃስ ናትኩም እቲ ባህላዊ ወይ ከዓ እቲ ትልሂት ገዲፍኩምዎ ናብ ምንቅስቃስ ጥራይ ናብ ኣክሽን ጥራይ እዩ በዚሁ እቲ ሓሳብኩም እቲ ስራሕ ፅቡቅ እዩ ንባዕሉ ኮነ ሓደ ለውጢ እዚ ግን ተቐንዲ እንታይ እቲ ባህሊ ንምርካብ ወይ ከዓ እቲ ትልሂት ንምንፅበራቅ ተቐንዲ እቲ ክሳይና ሕጂ ናብያ ከይድና ካብቲ ሓሳብ ወይከ ካብቲ ዕላማ ነይቲ እዚ ዘለናያስ ካባ ዝቁሩብ ንወፅእ ኣለና ናብያና ሕጂ ናብ ማቶት ናብቲ ውትድርና ናብ ገፅናና ከይድና ናብ ሰባ ገፅናና ወሪድና ማናት ፅቡቅ እየ ሕማቅ ማለት ኣይኮነን ግን እንታይ እዩ ኣብቲ ትልሂት ግን መር ወሒዱ ኣብቲ ትልሂት ብዝያዳ ኣብ ቁሩብ ዕድል ስትህዎ ነይሩኩም ሓራይ ዝቕፅል ተዋደርቲ እድሪስ ጣህር ምስ ካድራ ብብሄረ ትግረ ካብ ዞባ ጋሽ ባርካ
ባካይ ዱነቶሊ ለብድ መራብ ንስቶባካይ ካባ ጀማምሩ ጀሚርካ ክሳብቲ ሞዳ ታዝጎበርኩሞ ብፍላይ ኣብቲ ናይ ክልቲኹም ርክብ ካብ ሓደ ተሊፀኒሖም መሰጋገሪ ጌርኩም ናብቲ ትፈጥርዎ ስእሊ ወይ ከዓ ናብቲ ፍሬም ትፈጥርዎ ናይ ክልቲኹም ብጣዕሚ ፅቡቕ ደስ ዝብል መሰጋገሪታት ክትገብሩ ከለኹም ግን ሓደ ሓደ ሽግራት ንንእሽ ኣለዋኹም እድሪስኻ ሴፍ ክትጥቀም ከለኻ ነቲ ክትጥቀመሉ ዝፀናሕካ ሴፍ ኣበይ ተቐምጦ ብየ ንፀንሕ ኣብዚ ብስርዓት ወይ ከዓ ብዝተወደነ መንገዲ ክትገብሮ ከለካ እዩ እቲ ፅባቐ ወይ ከዓ እቲ ግርማ ዝህበካ ማለት እዩ ኣብሳት ቁርብ ጥንቃቐታት ክሓተካ እዩ ካሊእ ኣብ ኣሰራርዓ ወይ ከዓ ኣብ ኣጠቃቅማ መድረኽ ንመድረኽ ብየናይ መለክዕታት ወይ ብየናይ መንገዲ ንጥቀመሉ ኣበይ ፀኒሕና ኢና እቲ ስእልናትና ወይ ከዓ እቲ መቓንናትና ንፈጥሮ ኣበይ ፀኒሕና ኢና እዚ ክትሓስብሉ ዘለኩም ወይ ከዓ ካብ ተመክሮ ወይ ከዓ ካብ ማራ ምልምማድ ዝመፅእ ነገር እዩ እዚታት ቁርብ እቲ ሕፅረታት ኮይኑ ንዓይ ስምዐኒ ብሓፈሻ ክሪኦ ከለኹ ግን ብጣዕሚ ፅቡቅ ሓራይ ትተርፈና ተዋዳሪት ጀዚራ ሓሰን ብቋንቋ ዓፋር ማለት ብብሄር ዓፋር ካብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣበይ ዘሎ እቲ ብልፀት እንድሕር ኢልና ኩሎ ኣካላትኪ ልክ ከም ሓደ ዝንበብ መፅሓፍ ወይ ከም ሓደ ዝረአ ሕብረታት ኣካላትኪ ንባዕሉ ዝንበብ እዩ ኣካላዊ ምንቅስቃስኪ ኩሉ ዝንበብ እዩ ትገብርዮ ዝነበርኪ ለውጥታት ብምሉ ክንበብ ዝከኣል እዩ ሰሓቢ መሳጢ ማራኺ ኣጠቃማ ናይ መድረኽኪ ንባዕሉ ኤክሰለንት እዩ ሓራይ ክብራት ተዓዘብትና ከምዚ ክንከታተሎ ፀናሕና ዝውድድር ናይ ትልሂት እዩ ፀኒሕ እዩ ዝቕፅል ምልከት ያታዊ መሳርሒ ሙዚቃ እዩ ዝመፀና ተወዳዳራይ መኮነን ኣበበ መሳርሒ ሙዚቃ ሻምብቆ ካብ ዞባ ማእከል
كمزيوم عينت قرماز اللوم تقملو تواسعتي حسكامة سيها رب زيادة تقمل لهم مدلو غنيرة بزخونة بيلنا بيلنا قنا بتا ياتاو مسارح مزيكا أدهيم نحن الزارب سلزلنا اتي حسكا يوزمت أخا مستا نايتشورو دمتسيخا بتا نشتو بيكولو ويكان إشتي شامبكو أسمعحانا دحركا نابزي أسجيركا قلم تسارات مدلو غنيرة مليشكا تمليشكا نابعا أربعة قدرات اللغات أنا إشتي قال فليز ولا دمستات ويدهيات مستعز حسكايو تأساسر وزته وزته قم عين الطبب متتصبخوني راح يجي خمزي تعم قدف تعم قدف كوينوسي متأسسار سينا اللو بحفا شو قن بتي مزازمي قالناتي تي ملكت هبتا مسارح مزيكا زر لك تصبوي زغطلو توادرتي قجل برهان فقرة بمسارح موسيقى انبلتا كاب زوبا ماكل ناتكم تواتا بنتورناتو مساتناتو نعي أبكو ترحادة سرعتي درجو اتي ناتكم هلاو نبعلو نخلوت سلستة كلتة بجلتة تزهلو انا نيران كمز ناتكم من نتعرم تعملنا نيرو من نتعرنا كابلوس بلوس اتكم مخانكم زيادة امتراكا قتلنا نيرو سخاتكم ترايخون كاب قدامي كساب كالاي كساب حجي سالساي بسيحهم دلوهم نحن كن نأكل جوجلة نركب أي نركب زي قدس تكسب حجي لو ما أنت ضربكم مسرح تبغيو هراي غني لنا جوجلة برهان فقرة أبوتاتنا يوم نبغى حكي دس زبلو تبغوز غن قبل تسمعونا هراي كبرت عزبتنا كم زين كاتولن زلنا نايلومي ساسي مدرخ وردر شنجروا أكاديمي
بعفشه كله ناي سالساي مدرخ وددر بزح حجه كايصنه تزازيمو لو زترفنا فردين توادرتيو فردين جمرلو ساعات اخير لو نخلهم توادرتنا صبو عدل انداتمننا نافت زغطل فردين اي درفي كنجمرينا ابراهيم محمد علي ساميئيل زرزغي خالد عثمان عابيل قرماي كم هون مرهاوي كفلا قرقش حراي توارا درتي زرابا مدقيقان ترقو ميبلون عبزي مدرخزي بس إحكام عالتقن كلهم تعاويتكم يهم بخم وعينتقن قامنا نريهم ولا حتى إذا حالفنا إيش نقرأ تمكرتات كن رأي خلنا بزي مدرخ الزواتحو أبنطف زغونا سراحن تصبق رجعنا له سلزي قطسلو برتعو نابراب عاي مدرخ زحالفو قطري توارا درتي وصن كوم سلزغونا قاينا أتصابي بنا نتا قطري ملي نيازل لنا سلزي أبتاس توابة وساني خاطي إبراهيم محمد علي خالد عثمان أبيل قرماي مرهويك فلقرقش نسخاتكم نابرا بعين مدرخ أي سقركم ساميئيل زرزغي أون نابرا بعين مدرخ أي سقركان ليكون السقركان لها انكو حقوسك يا ساميل حقوس هبكي حقوس هبكم حقوس عري اسك ساميل كم يتنحو ناب زمدرك ديب كلغا سمعيتك ما قلت اكو يرهبلون سقي اندي تنحي كمتي قديمو مزحلفو بصوتي زبلون دا صبا بي زخيد زلو حجنا بتقصال مدرخن بتقصال سراحن حدا مدرخ حدا معرقي حدا معركة كبير سراح نعزبك على سراح حيزا قرب قالك اتدلي غني لي يا غني لنا ساميئيل تصبو عدل عبر ربعي من رخي الرهبنا زغط الفردي نايت الهيتيو جاني الأمين قجلة حابن تسفاي أدريس طاهر مس كادرا كم أون جزيرة حسن جزيرة حسن وحق وسكي نبرع عمد رفع مكتيا جاني الامين نبرع عمد رفع عيسى قركان زلا وجل حابن تسفاي ادريس طاهر مسكادرا وحق وسكم نبرع عمد رفع حراي زي ترفونا توادرتي مو كنن أببا هم أون قجلة برهانة فغرة بشامبوكون هم أون أمبلتان زي توارادوريوم حراي بارنباس مو كنن أببا نابراب عاي مدرخ حالي فكالا إذا تسعب قجلة نيشتي زربات دليايا قجلة برهانة فقرة ناب رابعي مدرخ أي سقوركمن انتخونا قن ناتكم هلاوي أبزقو عزوزي سلزقر دسنا أبتي رابعي مدرخ ناتو اللقوان كنتوعاكم هنا يغني الله حراي توادرتنا وكو حقوسكم باكس از خبركم تعزبتنا بسلستيو عينت عودي ناي سالساي مدرخ وددر شنغرو اكاديمي زرعنا يفردي كمزي زراح موينيرو مدبنا ابزي زازيمنا لنا مدبنا جميرو خصاب زازم ابزي مسانا سلازقنهم
كيمس نغناكم كنحلف عندلينا دقيمنا دقاقيمنا يغنيلنا بروخ مشات